نادي عليا مظهر العجائب، تجد هونا لك في النوائب، كل هم وغم سينجلي، بعلي، بعلي، بعلي۔ بحق ذبح عظیم امام حسین علیہ الصلوٰۃ والسلام، و بحق منتقم ذبح عظیم امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ دعا ہے بانیان مجلس جائے پرخلوص اہتمام، امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام اپݨی نصرت اچ شمار فرمائے۔ تمام سامعین دی پرخلوص سماعت، میں سمیت تمام ذاکرین دی پرخلوص ڈیوٹی، امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام اپݨی نصرت اچ شمار فرمائے۔ دعا ہے مالک اللہ شیعہ سنی مسلمان کوں وقت دے امام حق کوں پہچاݨݨ دی توفیق عطا فرمائے۔ شیعہ سنی مسلمان کوں شفاعت حسین حاصل کرݨ دی توفیق عطا فرما۔ جو بیمار ہن مالک شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جو بے اولاد ہن مالک اولاد نرینہ عطا فرما۔ کیندی سئیں؟ میاں صاحب۔ اچھا، اچھا۔ مومنہ مخصوصہ، مالک زمانہ شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ جو مالک بے زر ہن انہاں کوں ابوزر کر ݙے، بے گھر ہن انہاں کوں گھر عطا فرما، بے اولاد ہن اولاد نرینہ عطا فرما۔ ساݙی ہر وقت دی دعا، جیڑھے ویلے وقت دی حجت آون اساں سئیں دے سامݨے پیش تھیوں، ساݙا سر انہاں دے سامݨے ادب نال جھکے، شرم نال نہ جھکے۔ تمام دعائیں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ ولایت۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت۔ زندہ باد۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ بے شمار۔ یزید پلیت تے لعنت۔ بے شمار۔ نعرۂ صلوات۔ اللہم صل علی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ اللہم ارزقنا فی الدنیا زیارۃ الحسین۔ صلوات۔ وفی الآخرۃ شفاعۃ الحسین، واکتبنا من زوار الحسین، واجعلنا من الباقین فی عزاء الحسین۔ صلوات۔ اللہم احشرنا تحت لواء الحسین، واحشرنا فی زمرۃ الحسین، وادخلنا الجنۃ من باب الحسین۔ صلوات۔ السلام علی الحسین وعلی علی ابن الحسین وعلی اولاد الحسین۔ الحسین وعلی اصحاب الحسین۔ مل کے بآواز بلند صلوات۔ اما بعد، قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بسم اللہ الرحمن الرحیم، من احب الحسین فقد احبنی، صلوات۔ قابل صد احترام سادات و غیر سادات شیعہ سنی دوستان، مالک زمانہ تہاݙا قدم قدم ٹرایا عبادت شمار۔ امام حسین دی پاک اماں تہاکوں کݙاہیں کہیں دا محتاج نہ کرے۔ اجازت ہے سئیں، میں اپݨی حاضری ڈیوٹی شروع کراں سئیں۔ نبیاں دا سلطان، حسنین کریمین دا سوہݨا نانا، پاک بی بی the سوہݨا بابا، امیر المومنین دا سوہݨا تے پیارا بھرا، سارے نبیاں دا جگ نبی، منبر مسجد نبوی تے ٻہہ کے اپݨے صحابہ کرام دو ݙیکھ کے تے سلطان الانبیاء پئے فرمیندن، او میݙی امت، تساں یاد رکھائے، جیڑھے میݙے سامݨے ٻیٹھے وے، تساں یاد رکھائے، قیامت تک آوݨ آلے سارے یاد رکھسن۔ میں مصطفیٰ پیا آہداں، اے جیڑھا میݙے نال ٻچہ نی ٻیٹھا جیندا ناں حسین ہے، مہربانی سئیں، مہربانی سئیں، جیندا ناں حسین ہے۔ صحابہ آکھے، ہاں۔ سرکار پئے فرمیندن، میں مصطفیٰ پیا آہداں، من احب الحسین فقد احبنی، جیڑھا حسین نال محبت کریسی، او ایویں سمجھے میں محمد نال محبت کیتی۔ مہربانی سئیں۔ جیڑھا حسین نال، تھوڑا جیہاں سوکھا کر، باقی بہترین چلدا۔ جیڑھا حسین نال محبت کریسی، او ایویں سمجھے میں محمد نال محبت کیتی ہے۔ سرکار پئے فرمیندن، جیویں حسین راضی، اونویں میں مصطفیٰ راضی۔ جیویں حسین دی مرضی، اونویں میں مصطفیٰ دی مرضی۔ کوئی سمجھ آندی پئی ہے گزارش دی؟ تساں ڳالھ تہاݙے اتوں لڳی ڳئی ہے، میں وضاحت کریساں۔ 1,23,999 نبی۔ سمجھائے؟ اگر ایں رنگ اچ پہلی دفعہ سݨائے، دعا ضرور کرائے۔ 1,23,999 انبیاء رل مل کے کوئی مشورہ کرن، کوئی مرضی اپݨی بݨا ٻہون تے آ ونڄے مصطفیٰ، تے مصطفیٰ آکھے ایں نہ تے اے ہے، سارے آکھسن جیویں تیݙی مرضی اونویں ساݙی مرضی۔ سمجھائے خدا واسطے؟ سارے آکھسن جیویں تیݙی مرضی اونویں ساݙی مرضی۔ 1,23,999 انبیاء جیندی مرضی دے نال اپݨی مرضی رلا چھوڑن، او آکھن جیویں مصطفیٰ دی مرضی اونویں اساں انبیاء دی مرضی، تے جیندی مرضی اچ مصطفیٰ آکھے بھئی جیویں حسین دی مرضی اونویں میں مصطفیٰ دی مرضی۔ تھوڑا جیہاں ارتھ لڳدا پئے، ناراض نہ تھی۔ ذرا ایویں ارتھ لڳدا پئے، ناراض نہ تھیوے۔ جیویں حسین دی مرضی، اونویں میں مصطفیٰ۔ کوئی ڳالھ سمجھ آندی پئی ہے میری گزارش دی؟ چلو ایندی تہاکوں پریکٹیکل دلیل سݨاواں۔ عید دا ݙیہاڑا ہے، جنت دا لباس پاتا ہوئے امام حسین نے، نبیاں دے سلطان کھڑن ڳلی دے وچ، سرکار حسین آئن ڳلی دے وچ، نبیاں دے سلطان ݙٹھے حسین دو، حسین ݙٹھے جیڑھا نبیاں دے سلطان دو۔ حسین ݙیکھ کے پیا آہدے، نانا، ہر کہیں دی سواری ہے، میݙی سواری کائنی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ہر کہیں دی سواری ہے، میݙی سواری۔ فرمایا، حسین، تیکوں او سواری بݨا کے ݙیواں جیڑھی نہ پہلے کہیں دی سواری ہئی، نہ اڳاں وت کہیں دی سواری ہے۔ مہربانی ہے سئیں، مہربانی ہے سئیں۔ فرمایا، نانا، کیڑھی سواری؟ فرمایا، حسین، میݙے مونڈھاں تے ٻہہ۔ سݨا ایویں ہیسے، شیعہ تے سنی ٻیٹھے وے، بھئی مصطفیٰ دے مونڈھاں تے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایویں سݨی ودے ہو نا تساں؟ مہر نبوت تے سوار تھی ٻیٹھے حسین، تے جنہاں زلفاں دیاں اللہ قرآن اچ قسماں کھادیاں، او واللیل آلیاں زلفاں کئی حسین دے سڄے ہتھ اچ ہن، کئی حسین دے کھٻے ہتھ اچ۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی۔ کئی حسین دے، میݙو رہوائے متوجہ، سڄے ہتھ اچ، کئی کھٻے ہتھ اچ۔ حسین آہدے، نانا سڄے مڑ، نبیاں دا سلطان سڄے۔ نانا کھٻے، نبیاں دا سلطان کھٻے۔ نانا ہݨ کھڑ ونڄ، نبیاں دا سلطان کھڑ ویندے۔ ݙکھائے میݙو، او اپݨا کم پیا کریندے۔ نانا ہݨ ٹر پو، نبیاں دا سلطان ٹر پوندے۔ تریجھی ڳلی مصطفیٰ مڑے، ہک وݙا سارا بندہ سامݨے آ کے پیا آہدے، یا رسول اللہ، بادشاہ جو ہیوے، 1,23,999 انبیاء دی نبوت دا جڳ ہے تہاݙے سر تے، تساں ایں ٻال دے آکھے تے کہیں لے سڄے، کہیں لے کھٻے پئے مڑدے وے۔ اس ویلے سرخی جلال آئی ہے مصطفیٰ دے چہرہ عصمت تے، ایندے پاسے ݙیکھ کے پیا آہدن، عقل دا علاج کر، جیویں حسین راضی، اونویں میں مصطفیٰ راضی۔ مہربانی، مہربانی سائیں۔ اے ہݨ تساں سݨے۔ ہݨ ٹھیک ہے۔ جیویں حسین راضی، اونویں میں مصطفیٰ راضی۔ ناراض تاں نہیں وے تھئے میری کہیں ڳالھ تے؟ انہاں ٻالاں کوں سبق سمجھاوݨ واسطے۔ جیویں حسین راضی، حسین دی رضا ٻہوں اہم ہے۔ میں مختصراً ہک واقعہ پڑھ کے بس ذکر مصائب والے پاسے۔ بندہ عالم دین نجف دا وسدا ہے۔ کتھوں دا؟ ہݨ اے جیں سر نہ ہلائے، ٻلائے میݙے نال۔ کتھوں دا؟ نجف دا۔ اے خواب پیا ݙیہدے کہ خواب وچ میں ضریح حسین دی زیارت عاشورہ دعائے توسل پڑھدا کھڑاں، جیڑھے ویلے حسین دے اسماء شروع تھئن، میں مفاتیح بند چا کیتی خواب وچ۔ میں بند کر کے آکھا، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ آہدے میں اپݨے آپ ہی سوچے، سلام کرݨا تاں ہوندے سنت، جواب ݙیوݨا واجب ہوندے، میکوں حسین جواب کیوں نہیں ݙتا؟ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ ہݨ تساں اگر پچا ونڄو اے ڳالھ، میکوں حسین جواب نہیں ݙتا۔ آہدے اڄاں کھڑا ہم چلدا خواب پئے، ہک بندہ آئے جیندی حالت بڑی میلی کچیلی ہئی، حالات اوندے بڑے خراب ہن، میݙے کن 2 فٹ اڳاں تھی کے متھے تے ہتھ رکھ کے اوں آکھے، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ قبر اچوں آواز آئی ہے، عبداللہ آ ڳئے، میں حسین دا ہی سلام۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ عبداللہ، عبداللہ آ ڳئے، میں حسین دا۔ اے خواب وچ پیا آہدے، میݙو ہے نا توجہ تہاݙی، اے خواب وچ پیا آہدے، ݙکھائے میݙے والے پاسے۔ خواب وچ سوچیندا پئے، بھئی اے بندہ عالم دین تاں نہیں لڳدا۔ چلو ایں کن پتہ کراں، ایں خواب وچ اشارہ کیتا ہے تے پتہ کریں۔ میں ہتھ ودھائس تے پچھیس، کتھوں دا وسدا ہے؟ اے آہدے میں پچھے تے میݙی اکھ کھل ڳئی۔ سمجھا ہے؟ اکھ، اے ایویں ہتھ رکھ۔ آہدے ہائے ہائے، 2 منٹ جو اکھ نہ کھلدی، ایں کن پچھ تاں گھناں ہا جو پڑھیا ہویا تاں میں ڈھیر ہاں۔ ہائے او میݙا اللہ، پڑھیا لکھا تاں میں ڈھیر ہاں، حالت ہی میݙی ظاہراً ٹھیک ہئی، سلام دا جواب میکوں تاں ملا نہیں، ایکوں کیوں مل ڳئے؟ بس اپݨے آپ وچ آہدے، چلو اللہ خیر کریسی۔ ہر شب جمعہ ایں معمول بݨا گھدا، اس عالم دین نے حسین دی ضریح تے ونڄیا، زیارت پڑھیا، سلام کریا، جواب نہ آویا، ہر کہیں دا چہرہ ݙیکھیا، بندہ تاں یاد ہس نا۔ شکل تاں یاد ہس۔ آہدے 39 شب جمعہ گزر ڳئے، جݙاں 40ویں جمعرات دی رات، یعنی جمعے دی رات آئی ہے، اے آہدے میں اونویں مفاتیح چئی کھڑاں، او تاں ہا نا خواب، میں اونویں مفاتیح چئی کھڑاں، میں زیارت پڑھدا کھڑاں، زیارت توں بعد میں مفاتیح بند کر کے میں آکھے، مولا میݙا سلام ہووی، جواب نہیں آیا۔ اڄ کوئی بندہ آئے، حالت میلی کچیلی، 2 فٹ میں کن اڳاں تھی کے او پیا آہدے، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ اوں سلام کیتے، قبر اچوں حسین دی آواز آئی، عبداللہ آ ڳئے، میݙا ہی سلام۔ مہربانی، میݙا سلام ہو۔ اے کئی ڳالھیں ہوندین سݨݨ آلیاں، کئی ہوندین ݙیکھݨ آلیاں۔ ایں آکھے اے ایویں ہئی نا، ایندے ہتھ وچ مفاتیح، مفاتیح الجنان کیتا۔ ایں آکھے میں اے ایویں کھٻے ہتھ وچ پاتی تے سڄے ہتھ نال اوندا کھٻا مونڈھا ایویں نپیا۔ میں اڄ تاں نہ ونڄݨ ݙیساں نا تیکوں۔ ایویں نپیا۔ ہݨ خیر ہے؟ میں کہیا خیر۔ کہ کیا ڳالھ ہے؟ میں تاں تیکوں نہیں ڄاݨدا۔ اوں آکھے توں نہیں ڄاݨدا، میں تیکوں ڄاݨدا۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ، میں تیکوں ڄاݨدا۔ اوں آکھیا، میں ضریح حسین تے ہتھ رکھݨ واسطے تیار ہاں، میں تیکوں کݙہیں زندگی ݙٹھا نہیں، میں تیکوں ملا نہیں، میں تیکوں کݙہیں ڄاݨدا نہیں۔ اوں آکھیا، توں میکوں نہیں ڄاݨدا، میں تیکوں ڄاݨدا، میں تیکوں ڄاݨدا ہی ہاں، میں تیکوں ݙٹھا ہویا ہی ہے۔ اوں کتھاں؟ اوں خواب وچ۔ اوں آکھیا، خواب وچ؟ اوں آکھیا، ہاں۔ اچھا، کہ وت کریندا کیا ہیں؟ ٻا ݙٹھے ہی ملے، ٻا اللہ اللہ خیر سلا۔ نہ، نہ، اوں آکھے، اے ݙسا، میکوں عرصہ تھی ڳئے حسین کوں سلام کرینے، میکوں جواب نہیں ملدا۔ توں ݙیکھݨ اچ شکل صورت دی تاں ایݙا چنڳا عالم دین نہیں لڳدا، ایݙا پڑھا لکھا ہی نہیں لڳدا۔ اوں آکھے، ہا، پڑھا لکھا تاں کوئی نہ۔ اوں آکھے، وت کیڑھا عمل کیتا ہی جو تیں حسین دی ضریح تے سلام کیتا ہے؟ آیو میݙا اللہ۔ تے حسین جواب ݙتا ہے، اے عالم دین دی اکھ اچ اکھ پا کے پیا آہدے، حسین دی مرضی تیکوں نہ ݙیوے، میکوں ݙیندا ہے۔ آیو میݙا اللہ۔ حسین دی مرضی، مہربانی، حسین دی مرضی تیکوں نہیں ݙتا۔ اوں آکھے، ول وی کتنا عرصہ ہو ڳئی قبر ابا مکائی کھڑا؟ اوں آکھے، عرصہ دراز تھی ڳئے، میݙا گھر 15 میل دے فاصلے تے کربلا توں۔ ہر شب جمعہ اکثر روزانہ آون۔ اوں آکھے، شروع توں جواب ملدا ہی؟ اوں آکھے، نہ۔ کݙاں توں ملے جواب؟ اوں آکھے، تھوڑا عرصہ تھئے۔ اچھا، اوں آکھے، اے ݙسا، جیڑھی ݙینہوار پہلی دفعہ جواب ملا ہاوی، سمجھائے خدا واسطے، سمجھائے خدا واسطے، جݙاں پہلی دفعہ جواب ملا ہاوی، اوں ویلے کیڑھا عمل کر کے آیا ہاویں؟ اوں آکھے، علامہ صاحب، ٻئی تاں میکوں پتہ کشے دا کونی، بس میں نتیجہ کھڑا ݙینا۔ ٻیا میکوں پتہ کوئی نہیں۔ اے ہݨ رلے ٻہہ ڳئن صحن امام حسین۔ ٻیا میکوں پتہ کوئی نہیں۔ میں ہک ݙیہاڑے تیاری کیتی ہے، شب جمعہ ہے، کربلا ونڄاں۔ میں نکلݨ دا ارادہ کیتا ہے، میݙا پیو ہا ضعیف، اوں آکھے، بیٹا کتھاں پیا ویندیں؟ میں کربلا۔ اوں آکھے، میں نال ڄلساں۔ میݙے کول سواری ہکو خچر ہا، میں کہ ٹھیک ہے سئیں۔ اڄاں اساں ناسے ٹرے، اماں سݙے، کتھاں پئے ویندے وے؟ اساں آکھے، کربلا۔ کون کون؟ میں تے ابا۔ آیو میݙا اللہ، میں تے بابا، میں تے ابا، سرائیکی کھڑے پڑھدے ہیں۔ اوں آکھے، ٻچڑا، میں نال ڄلساں۔ آئے ہائے، میں آکھے، ٹھیک ہے۔ ہݨ خچر ہا علامہ صاحب ہک، اوندے تے ٻلہیم اماں کوں، میں بابے کوں چائے مونڈھاں تے۔ آیو میݙا، آیو میݙا اللہ۔ تساں اٹھی ڳئی ٻولو، میݙا جملہ وزنی پیا آندے۔ میں ٻلہائے اماں کوں خچر تے، بابے کوں مونڈھاں تے، سفر اساں کرݨا شروع کیتے۔ علامہ صاحب، ٻیا تاں پتہ نہیں، لیکن ہک ڳالھ میکوں یاد ہے، 15 میل دے سفر اچ بھاویں میں جتنا اوکھا پیا آندا ہم، سکنٹ دے کروڑویں حصے چ میں سوچا نہیں جو میں اوکھا پیا آندا۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ میں سوچا ہی نہیں جو میں اوکھا پیا۔ اوں آکھے ول؟ اوں آکھے ضریح حسین تے آئے ہیں۔ سمجھائے خدا واسطے۔ اڄاں اساں انٹر تھیندے پئے ہاسے، دروازہ حسین تے ٻاہروں کھڑے ہاسے۔ حسین دی مرضی یاد رکھائے، حسین دا راضی تھیوݨ یاد رکھائے۔ ٻاہروں کھڑے ہاسے، سڄے پاسوں کھڑی ہئی، کھٻے پاسوں میݙی ماء، سڄے پاسوں میݙا بابا۔ علامہ صاحب، پتہ نہیں کوئی ہکے ساہ اچ، ہکے لمحے اچ ہکا دعا میکوں پیو تے ماء ݙتی ہے چا۔ اوں آکھے، کیڑھی؟ اوں آکھے، سڄے مونڈھے تے ہتھ رکھے میݙے پیو، کھٻے مونڈھے تے ہتھ رکھے میݙی ماء۔ ݙوہیں میݙو ݙیکھ کے پئے آہدن، بڑی خدمت کیتی ہے تیں ساݙی، ٻیا تاں تیکوں اساں ݙے کجھ نہیں سڳدے۔ عبداللہ، ساݙی دعا ہے، شالا حسین راضی ہووی۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ کوئی لطف ہے یا وقت ضائع تھئے؟ شالا حسین راضی۔ حسین دی مرضی ٻہوں اہم ہے۔ ہک صلوات پڑھو، امام حسین تہاݙے تے راضی تھی۔ ادھ رات دے ویلے ظالم آہدے سجاد قیداں رہا ہی نہیں۔ ہائے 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 ہائے۔ اے تاں وقت ہی ایہو جیہاں۔ اساں ہک ویݨ کروں، تھوڑا جیہاں منظر ہک تھوڑا جیہاں بلند کریسو، تاکہ ہک ویݨ تک میں تہاکوں گھن آواں۔ حسین شالا تہاݙے تے راضی تھیون۔ آہدے سجاد قیداں رہا ہی نہیں، وطن تے ول ونڄ۔ سجاد فرمائنن، کیڑھا وطن تے کیندا وطن؟ وطن مدینہ۔ امام فرمائنن، مدینہ تاں مدینہ ہووے ہا، جے میݙا اکبر جیندا ہووے ہا۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے سئیں۔ میں ہزار دفعہ آکھاں، مدینہ تاں مدینہ ہووے ہا، جے میݙا اکبر ہووے ہا۔ میں کے ونڄ کریساں وطن تے؟ ظالم آہدے، حاکم دا ہک حکم ہوندے، میݙے امام فرمایا، اگر تیں ساکوں رہا کرݨے، اساں جیت ڳئے ہیں، توں ہار ڳئیں۔ ساݙے مطالبے ہوسن، میں پھوپھی کول مطالبے لکھوا کے گھن آساں، او پورے تھیسن تاں اساں ویسوں، نہیں تاں تیݙیاں شام دیاں دیواراں نال ساݙے ہݨ مزاج آ رلن۔ آفرین ہے، آفرین ہے۔ میں ہزار دفعہ آکھاں سئیں، میں ہزاراں دفعہ آکھاں سئیں، میں ہزاراں دفعہ آکھاں۔ اے ظالم آہدے بھئی، کتھائیں تحت اللفظی بند سݨو چا۔ اے ظالم آہدے سجاد، آئے ہو میݙا اللہ، بڑا اوکھا لفظ ہے۔ سجاد، جیڑھا کجھ میݙے کول ہے لٹ دے مال اچ، میں او تیکوں ݙے ݙیناں۔ جیڑھا کجھ کونی، او میں تیکوں قیمت ݙیناں۔ ہائے او میݙا اللہ، رت ودھ ڳئی اس تے رو رو کے کھڑا آہدے، میݙی ماء دی چادر دی کیا قیمت ݙیسیں؟ میں ہزاراں دفعہ آکھاں سئیں، میں ہزاراں دفعہ آکھاں سئیں، میں ہزاراں دفعہ آکھاں۔ اتھائیں بزرگ ہک بند پڑھدے ہوندے ہن، سجاد رو کے آہدے، تیݙی لٹ دے مال اچ شامل ہا میݙا سارا شہر مدینہ، میݙے پیو دا سر، میݙی ماء دا برقع، میݙے ویر اکبر دا سینہ۔ رو کے آہدے، میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙے، جیڑھا لٹیا ہا بے دیناں۔ رو رو کے آہدے، ݙس کیویں واپس کر سڳدیں میݙی چھوٹی بھیݨ معصوم۔ سبحان اللہ، سبحان اللہ سئیں، اے روحانیت ہے۔ میں ہزار دفعہ آکھاں، میں ہزاراں دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں۔ میں ایویں پڑھدا ہونداں، میں اپݨے حرف حرف دا ضامن ہاں۔ فاتح ہووݨ دا مقصد اے ہا، جیڑھا میں ہݨ لفظ پیا ݙسیناں، شام دے وچ عباس دا علم لوا کے تے شام وچ علی ولی اللہ رائج کروا کے، اے ہا فاتح شام ہووݨ دا مقصد۔ تے قافلہ ترائے محملاں دا ٹرئے، شام دے ٻاہروں آ کھڑن۔ اٹھ اٹھے تے بشیر رنا۔ بشیر آہدے، مولا رستے ݙو ویندن، ہک سدھا کربلا، ہک کربلا نئیں مدینہ۔ اڄاں بشیر نہ ٻولا، تریجھے محمل اچوں آواز آئی ہے، سجاد ایندے کول پچھ، کوئی او راہ کوئی نہیں جیڑھا غریباں آلے قبرستان ویندا ہو۔ میݙی حسرت ہئی، میں زوار بݨی ونڄاں ہا۔ آفرین ہے سئیں، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ سجاد آہدن، اونویں کر جیویں اماں آہدی ہے۔ محمل غریباں آلے قبرستان اچ آئن۔ آیو میݙا اللہ۔ آئی سب توں پہلے ہئی، لتھی وی سب توں پہلے ہے۔ بزرگاں دا جملہ آہدن، لتھی پہلے ہے، آئی قبر تے ساراں توں آخر تے۔ ساریاں بیویاں آ ڳئین، سجاد ٹرے ماء آلے پاسے، اماں آؤ نا دھی کوں ملو۔ رو رو کے پئی آہدی ہے، سجاد تیݙی بھیݨ دی قبر تے چھاں ہے۔ میں تیݙے بابے نال وعدہ کر آئی ہامی، جے تئیں جیساں نہ چھاں تے ویساں نہ ٹھنڈا پاݨی۔ آفرین، میں ہزار دفعہ آکھاں سئیں، میں ہزار دفعہ آکھاں، جے تئیں جیساں نہ چھاں تے ویساں نہ ٹھنڈا پاݨی پیساں۔ بس قافلہ ملا، میں ہک ہک لفظ تاکہ ہک منزل تک پہنچ ونڄوں۔ امام سجاد نے اس انداز نال لٹ دی چادر کھولی، وچوں ݙو در چائے تے قبر تے رکھے۔ نقشہ بݨاؤ نا ذرا، جیڑھے چھوٹی اولاد والے ٻیٹھے۔ انہیں قبر تے رکھ کے کھڑا آہدے، تیݙے در میں شمر توں گھن آیاں، میݙے درداں دی غمخوار اے، جیویں میݙے نال گزاری ای، تیݙا عابد شکر گزار۔ کیا بات ہے سئیں، کیا بات ہے سئیں۔ میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، جیویں میݙے نال گزاری ای، تیݙا عابد شکر گزار اے۔ قبر ایراں تک ہلی، بزرگاں دا ویݨ اے، ہولے ہولے آواز پئی آندی اے، کیوں در رکھدیں میݙی قبر اتے؟ میں پاوݨے نئیں، توں چئی ونڄ، جے مل ڳئی چولا اصغر دا، میݙی قبر دے وچ دفنائی۔ سجاد جے تئیں جیساں اصغر دا چولا چمدی۔ آفرین اے، آفرین اے۔ میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں۔ ترائے محملاں دا پور کربلا دے ٻنے تے آ کھڑائے۔ محمل برآمد تھیسن، زیارت ہی کریسو، محمد و آل محمد کوں پرسہ ہی ݙیسو۔ کربلا دے ٻنے تے آ کھڑن محمل۔ جابر بن عبداللہ، جیڑھا حدیث کساء دا راوی ہے، دید کمزور ہس، ہک غلام نال اس، پہلا زوار امام حسین دی قبر دا، حسین دی قبر چمی اس، وت عباس دی قبر تے آ ٻیٹھے۔ اے 19 صفر دی شام کوں، یعنی 20 دی رات دا واقعہ ہے۔ قافلہ ولے 20 دی دیگر کوں، 20 دی شام کوں جݙاں ایجھیں ویلے قبر عباس تے آئے نا، عباس دی قبر چوں آواز، جابر ہیں؟ ہاں سردار جابر ہاں۔ جابر، اگر تیݙے ذمے کوئی کم لاواں کریسیں؟ جابر آہدے، ݙسو مولا۔ فرمایا، جابر، اے جنگل نہیں، اے جنت ہے۔ اے ہݨ معلیٰ بݨ ڳئے۔ جابر، قافلے لنگھدن، میݙی تاں خیر ہے، حسین دی قبر دی توہین تھیندی ہے۔ کیا بات ہے یار، تہاݙے سݨن دی کیا بات ہے۔ میں تاں نوکر ہاں، او سردار ہے۔ اگر توں کجھ کر سڳدیں، تیݙے ذمے کم لاواں۔ فرمایا، ݙس۔ فرمایا، 3 میل دے فاصلے تے ونڄ، اے 3 میل دے ٻنے تے ونڄ کھڑ، جیڑھا قافلہ آوے، اوکوں آکھ زیارت کرݨی ہے، لہہ پوون۔ لہہ کے پیدل آون۔ یار، اے پیدل آلا جیڑھا لفظ ہے نا، بڑا اوکھا لفظ ہے واپسی دے وچ۔ پیدل دا لفظ، پیدل ٹرݨا ٻہوں اوکھی وے علی دی دھی واسطے۔ انہاں کوں آکھو لہون تے پیدل آون، جے مسافر ہن ولا 9 میل دا مار کے لنگھ ونڄن۔ خیالا ہک کریں، ہک قافلہ آسی ہا، جیڑھی ساکوں بچاوݨ ڳئی ودی۔ ہر کہیں کوں لہاویں، اوکوں نہ لہاویں، اوکوں آکھ محمل سمیت میݙی قبر تے آ لہہ۔ اے ہݨ تساں رنے ہو جیویں رووݨ دا، میں ہزار دفعہ آکھاں سئیں، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، محمل سمیت میݙی قبر تے آ لہہ۔ جابر ٹرے، ذہن ہی سوچیندا آندا ہے، 53 محمل جو ڳئے ہن، 120 بیبیاں جو ڳئیاں ہن، 84 یتیم جو ڳئے ہن، تاں وݙا سارا قافلہ ہوسی۔ 20 دی رات گزری، ݙینہہ چڑھا، دیگر پئی ڈھلدی ہئی تے غلام ݙسائے، جابر، ہک قافلہ پیا آندا ہے، کتنے محمل ہن؟ غلام آہدے، ترائے۔ اپݨے آپ ہی آہدا ہے، ترائے محمل اوندے تاں نہیں ہو سڳدے۔ او تاں 53 گھن ڳئی ہئی، اوندے، میں ہزار دفعہ آکھاں سئیں، میں ہزار دفعہ آکھاں۔ غلام دا ہتھ نپیس، آہدے میکوں ٻنے تے گھن ڄل۔ جابر ٻنے تے آئے، ایکوں ݙیسیں میں ہک ویݨ کریساں۔ جابر آئے ٻنے تے، بشیر دے ہتھ اچ مہار، سجاد لتھے، سجاد ٹرے، بشیر اتھائیں کھڑے۔ اڳاں تھی کے سجاد آ ملے جناب جابر کوں۔ جابر کوں غلام ݙسے، جیڑھا قافلے دا سالار ہے، تہاکوں ملݨ آیا کھڑے۔ بشیر مہاری کھڑے محملاں دے کول۔ ہائے او میݙا اللہ، سجاد آیا کھڑے جابر دے کول۔ جابر آہدے، مسافر کتھوں دا وسدا ہیں؟ سمجھائے خدا واسطے۔ سجاد آہدے، وسدا تاں مدینے دا ہم۔ ہائے او میݙا اللہ، مکالمہ خدا واسطے سݨائے۔ سجاد آہدے، وسدا تاں مدینے دا ہم۔ کتھوں پیا آندیں؟ شام اچوں۔ مسافر کیوں ڳیا ہاویں شام؟ سجاد آہدے، نہ روا، بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، نہ روا، میں بھرا دی برات نال ڳیا ہم۔ جابر آہدے، تیݙے قافلے دی حالت برات آلی نہیں ݙسیندی، گھوٹ گھنتے ڳئی، رو کے سجاد آہدے، لٹ پئے ڳئی، گھوٹ ہی مارا ڳئے، سبالے ہی مارے۔ کیا بات ہے یار، کیا بات ہے سئیں، آخر تک سارے ٻیٹھے روندن۔ میں ہزار دفعہ سئیں، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ بے شک سئیں، بے شک سئیں، بے شک سئیں۔ ہائے او میݙا اللہ۔ جابر آہدے، مسافر ہیں، 9 میل دا ولا مار۔ میں آکھساں تاں شبیہ گھن آوے۔ مسافر ہیں، 9 میل دا ولا مار۔ اے جنگل نہیں، اے جنت ہے۔ اے ہݨ معلیٰ بݨ ڳئے۔ جناب سجاد آہدن، بالکل سچ ہے، اے ہݨ معلیٰ بݨ ڳئے۔ جناب جابر آہدے، اگر زیارت کرݨی ہے، لفظ میں آکھے پیدل آلا یاد رکھائے، اگر زیارت کرݨی ہے، اپݨے پردہ داراں کوں آکھ لہون، پیدل ٹردے آون۔ ہائے او میݙا اللہ، پیدل دا لفظ آیا، سجاد پھپھی دے محمل دو ݙٹھا، بابے دی قبر دو ݙٹھا، ویݨ کر کے کھڑا آہدے، میݙا اللہ، اتھائیں عالیہ پیدل۔ میں ہزار دفعہ، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ، اتھائیں عالیہ پیدل۔ سجاد دی رت ودھی، جابر کوں غلام ݙسایا، جیڑھا مسافر ہے نا، او پاݨی نہیں، خون کھڑا روندے۔ اوکھی دید لئی اے جابر، تے ہتھ نپے سجاد دا، مسافر، میں تیݙا دل نہ ݙکھاوݨا، اے جنگل نہیں، اے جنت اے، ناراض نہ تھی۔ اے ݙسا، آکھا تاں میں صرف پیدل ٹرݨ دا ہے۔ ہائے، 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 ہائے۔ تے توں رت کیوں رو پئیں؟ سجاد رو کے آہدے، جتھاں میں پیدل ٹردا ریہاں، کوئی ٻیا ہووے ہا، جیندا واپس نہ آوے ہا۔ میݙے نال پھپھیاں، میݙے نال ماواں، آفرین ہے۔ کیا بات ہے، میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ سجاد آہدے، جابر، ہک ڳالھ آکھاں؟ جابر آہدے، آکھو۔ رنے سجاد، تے جابر آلے پاسے سجاد ݙٹھے۔ ہائے، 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 ہائے۔ فرمینن، کہیں دا حکم ہے؟ جابر آہدے، بسم اللہ الرحمن الرحیم، عباس ابن علی دا حکم ہے۔ بس لفظ عباس آیا تے سجاد دی رت ودھ ڳئی۔ تے رُنے سجاد، ہائے او میݙا اللہ۔ آہدے، تعمیل حکم دی آئے واجب ہے، کیوں جو حکم ہے صاحب وفا دا، پر دل نہیں آہدا ایں نگری وچ ٹرے عالیہ پیر۔ رو رو کے جابر دے پاسے سجاد کھڑا آہدے، میں ذات دا جابر ہائے او سید ہاں، تیݙے نال کرینداں وعدہ۔ کیڑھا وعدہ؟ ایکوں گزرݨ ݙے ہسوار ہو کے، تیکوں غازی کجھ۔ آفرین ہے۔ میں ہزار دفعہ سݨ، میں ہزار دفعہ آکھاں، میں ہزار دفعہ آکھاں، بس وقت تھوڑا ہے۔ اڳلا وین چا سݨو، ایکوں گزرݨ ݙے ہسوار ہو کے، تیکوں غازی کجھ نہیں آہدا۔ جابر آہدے، مسافر محمل ٻلہاوݨے پوسن، پردہ داری لہاوݨے پوسن۔ جݙاں جابر نہیں منی، سجاد اوں پاسے ٹرا جتھاں پھپھی دا محمل ہا۔ ٹردا ٹردا پھپھی دے محمل دے ہیٹھ آیا ہے۔ ویݨ کر کے کھڑا آہدے، پھپھی اماں، پیدل ٹرݨ دا حکم ہے۔ ویݨ کر کے عالیہ پئی آہدی اے، اے شام تاں نہیں، میݙا چن عابد، میݙے ویراں دی جاگیر اے، بازار اچ ٻہہ کے آئے او ٹردی رہی، وچ شام دے میں دلگیر اے۔ رو رو کے پئی آہدی اے، رہی آں پتھر جھلیندی، پر ٹردی رہی اے قرآن دی کل۔ آفرین ہے۔ اے کربلا ہے۔ میں ہزار دفعہ سݨ، میں ہزار دفعہ، اے کربلا ہے۔ میں ہزار دفعہ۔ بی بی آہدی اے، سجاد، اے حکم کہیں دا ہے؟ سجاد آہدے، اماں، چاچے عباس دا حکم ہے۔ اتاں منہ کر کے میݙی سیݨ پئی آہدی اے، شکر اے میݙے ویراں دے حکم پہ چلدے۔ ویݨ کر کے پئی آہدی اے، سجاد، میں لہسائیں ضرور، میں ٹرسائیں ضرور، لیکن ہک پیغام ہے جیڑھا جابر کوں ونڄ ݙے۔ اوکوں آکھ ہک شام دی ام المصائب ہے، جیڑھی عباس دے ناں پیغام ݙیندی ہے، دور دیاں وسدیاں آئے او بھیݨیں دے ناراض بھرا نہیں تھیندے، جݙاں بھیݨ آوے ملکیت وچ نہیں ٹرݨ دے حکام۔ رو رو کے پئی آہدی ہے، میں لہہ پوساں، میݙی نبھ ویسی شالا رانی۔ آفرین ہے۔ میں ہزار دفعہ سݨ، اے روحانیت ہے۔ آ ڳئی ہے مکان ٹلݨ۔ میں ہزار دفعہ، میں ہزار دفعہ آکھاں، مقصد عبادت نال ہے۔ میں ہزار دفعہ آکھاں، انوں جابر ٹرائے، میں ہزاراں دفعہ آکھاں، انوں جابر ٹرائے۔ عبرت دی انگل منہ اچ پاتی آندے، اپݨے آپ اچ آہدا آندے، میݙا اللہ، شالا او نہ ہووے۔ آیا میݙا اللہ، عباس دی قبر تے آ کے جابر پواندی آلے پاسوں ٻہہ ڳئے۔ ویݨ کر کے جابر پیا آہدے، تیݙی سرحد تے ترائے محمل آئے، کہیں ملک دی قید گزارے، ترائے محمل ہن، چند بیبیاں ہن، ہک رت روندا۔ روئیندی کیڑھی ڳل اے؟ جابر پیا آہدے، ہک ام المصائب بی بی ہے جیڑھی قافلے دی سالار اے، اوں پور دے چھوٹے۔ آفرین ہے۔ میں ہزار دفعہ، میں ہزار دفعہ، مقصد جو عبادت نال۔ عباس دی قبر ہل ڳئی۔ جابر آہدے، ناراض ہیں؟ آیو میݙا اللہ۔ عباس دی آواز آئی ہے، نہیں جابر، جیڑھا کم نہ کردا اوہو کر آئیں۔ جابر آہدے کیویں؟ عباس دی قبر ہلی ہے، قبر اچوں آواز آئی ہے، جابر، جیڑھی شام دی ام المصائب ہے، اوہا تاں مدینے آلی عالیہ ہے، اوندے کول ونڄ کے آکھ، تیݙا بیگانہ متاں عالیہ ہا، میکوں ݙس توں بن تے امام کیا ساوراں دی جاگیر وچوں ملئی ام المصائب۔ آفرین ہے۔ میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ انوں جابر واپس ٹرئے، محمل گھن آؤ۔ انوں جابر ٹرئے، میں کرویساں سئیں، میں تہاکوں۔ انوں جابر ٹرا، تساں نوحہ چا پڑھائے میݙے بعد، انوں جابر ٹرئے، نقشہ بݨائے خدا واسطے۔ اے ہݨ محمل آسن جابر دے آوݨ توں پہلے، ہک ݙکھا جیہاں ویݨ ہے خدا واسطے، جابر دے آوݨ توں پہلے بیبیاں لہہ پئین۔ آیو میݙا اللہ، تے قافلہ ٹر پیا، عباس دی قبر تے قافلہ آیا ہے۔ سمجھائے خدا واسطے، قبر عباس تے علی دی دھی آئی۔ ہک دفعہ محمل ݙیکھو چا نا سارے، اے اسے انداز نال عباس دی قبر تے محمل آئن۔ آیو میݙا اللہ، تے قبر عباس تے محمل، تساں اٹھو احترام۔ محمل قبر عباس تے آئن، علی دی دھی قبر عباس تے ٻہہ کے ویٹھی آہدی ہے، 2 سال دے بعد تیݙیاں بھیݨیں دے بالآخر دے، سمجھائے، زیور لہہ ڳئے پر ہے ارمان، اٹھ پہر تائیں ہتھ اوں حالت وچ رہ ڳئے۔ اے ڳل کر کے میݙی سیݨ چپ تھئی ہے۔ عباس دی قبر ہل ڳئی ہے۔ آواز آئے علی دی کیوں نہ؟ ویݨ کر کے بی بی آہدی ہے، زنجیر تاں لہہ ڳئے تیݙیاں بھیݨیں کوں، پر گس کڑیاں تے پئے ڳئے، اساں ول آئے ہائے۔ آفرین ہے۔ میں ہزار دفعہ، میں ہزار دفعہ۔ آہدی ہے، زنجیر تاں لہہ ڳئے تیݙیاں بھیݨیں کوں، پر گس کڑیاں تے پئے ڳئے، اساں ول آئے ہائے۔ آفرین ہے۔ رو رو کے کھڑی آہدی ہے، شام دی قیدݨ آئی وے، پردیسیا ویرݨ بھیݨ دی ہوئی رہائی وے، پردیسیا ویرݨ۔ عباس دی قبر تے عالیہ پئی آہدی ہے، شمر دیاں جھݨکاں توں ݙر ڳئی، وچ زندان معصومہ مر ڳئی، شام دے وچ دفنائی ہے، پردیسیا ویرݨ بھیݨ دی ہوئی رہائی وے، پردیس۔ آیاں چیلم کرا۔